السلام علیکم جی۔ جی، میں تہاݙا اپݨا بھرا ظفر محمد ناصر سعودیہ توں۔ جی، اللہ پاک دی مخلوق ہے جی، اس دنیا دے اُتے جیڑھی وسدی پئی ہے، خدا دی ذات نے ہر ذی روح کوں عقل بخشیا ہوئے، جیندے وچ چرند پرند ہر شے آ ویندی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو کہ اے ہک ماء ہے پئی، ٻلی نے اتھاں ٻچے ݙتے ہوئے ہن ترائے، جیندے وچ تساں ݙیکھ سڳدے ہو کہ ایں ٹائم گرمی ٻہوں زیادہ ہے پئی، شدت دی گرمی ہے پئی، جیڑھی گرمی دے وچ ماء اپݨے ٻالیں کوں اڳوں رکھ کے سینے دے نال لا کے تے موجود ٻیٹھی ہے تھئی، ٹھیک ہے نا جی۔ ول انہیں دا مثال دے طور تے کھاوݨ پیوݨ ہر چیز دی او سیٹنگ، ہر چیز دا او خیال، وقت تے انہیں کوں اپݨا او کھیر ݙیندی ہے، وقت تے انہیں the care کریندی پئی ہے۔ اے اوندے ݙو توں ترائے ٻچے ہن جی۔ تساں ݙیکھ سڳدے ہو میݙے مالک دی کیݙی وݙی شان ہے، ٹھیک ہے نا جی۔ خدا دی ذات نے ہر ذی روح کوں عقل ݙتا ہوئے۔ اڄ اساں اوندے نال ٻیٹھے ہیں، اونکوں ایں چیز دا علم ہے پیا کہ میݙے نال اے آئے ٻیٹھن۔ اساݙی کوئی، اللہ معافی ݙیوے، کوئی ایہو جہی نیت کوئی نہیں کہ اساں اینکوں کہیں قسم دی کوئی نقصان پہنچاؤں۔ اوں ہک ماء دا کے جیݙا وݙا جگرا ہے پیا کہ او ساݙے نال ٻہوݨ دے باوجود وی او کوئی ݙر خوف نہیں محسوس کریندی پئی۔ اوندے ٻچے وی کوئی ݙر خوف نہیں محسوس کریندے پئے۔ انہیں کوں اے پتے کہ انسان دوست ہے پیا، ٹھیک ہے نا۔ انسان جانوریں نال ٻہوں پیار کریندے، ٻہوں لگاؤ کریندے، ٹھیک ہے نا جی۔ اے اوندے ٻچے ہن پئے، اے او ٻلی ہے پئی، ٹھیک ہے نا جی۔ اے ہݨ عظیم ٻلی ہے، ٹھیک ہے نا۔ اے ماء دے روپ وچ ٻیٹھی ہے تھئی، ٹھیک ہے نا۔ اے ترائے ایندے ٻچے ہن سئیں۔ اے بہت ہی پیارا ساکوں سین ݙیندی پئی ہے، ٹھیک ہے نا جی۔ الحمدللہ، الحمدللہ، اللہ دی ذات ہر مسلمان دے اُتے اوندے والدین دا سایہ دیرگاہ رکھے۔ ہمیشہ اولاد ایویں اپݨے بزرگیں دے، اپݨے والدین دے سائے تلے پلدی رہوے۔ ساݙی دعا ہے سئیں، اٹھدے ٻہندے ویلے 24 گھنٹے، ٹھیک ہے نا سئیں۔ تے اے صرف اور صرف اے تہاکوں ویڈیو بݨا کے ݙسݨ دا مقصد اے ہے کہ ماء دی ممتا، پیار محبت جیڑھا ہوندے، او تساں ݙیکھ سڳدے ہو کہ کیا ہے پیا، ٹھیک ہے نا سئیں۔ آپ بھاویں جو اونکوں گرمی محسوس تھیندی ٻیٹھی ہوسی، لیکن اپݨے ٻچیاں کوں او گرمی نہیں لڳݨ پئی ݙیندی۔ اے سایہ دار جگہ ہے پئی، ݙیکھ سڳدے ہو، اُتے چھت ہے پئی، اے سایہ دار جگہ ہے۔ سایہ دار جگہ دے وچ او ٻیٹھی ہے تھئی۔ ول ایندے نال جیڑھے نزدیک ترین رہندن، جیڑھے اتھوں دے سارے دوست بھائی، او ایندی ہر قسمی خیال کریندن، چیزاں اینکوں پیندن، کھاوݨ دیاں، پیوݨ دیاں۔ اے سارے نال دوست بھائی ہن پئے، اساں انہاں کولوں پچھسوں بھئی انہیں کوں تساں کیا پیندے ہو؟ اساں انہاں کولوں پچھسوں انہیں کوں تساں کیا پیندے رہندے ہو؟ جی بھائی جان، تساں انہیں کوں کیا پیندے رہندے ہو؟ اساں جی انہاں نوں دودھ پیندے ہاں تے چھوٹا چھوٹا گوشت لیاندے ہیں، بکری دا، مرغی دا، ایندا بڑا خیال کردے ہیں۔ تے ماشاءاللہ اے بہت اچھا جانور ہے، بڑا خوبصورت جانور ہے، حفاظت کریندا ہے اپݨے ٻچیاں دی۔ تے انشاءاللہ ݙیکھ سڳدے ہو تساں۔ تساں ایندے واسطے سپیشل ٻاہر چوں کھیر گھن کے آندے ہو سی؟ جی، جیڑھا سپیشل تے سعودی حلیب پینے ہیں۔ واہ جی واہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ نال مرغی دا گوشت لے آنے ہیں۔ واہ جی واہ۔ چھوٹا چھوٹا، اے عام چھچھڑے نہیں کھاندی۔ جی، اے صاف ستھرا گوشت۔ اے ایں ٹائم ٻچے ݙیوݨ دی وجہ توں تساں ایندی خوراک دا ٻہوں اچھا خیال رکھیا ہوئے سئیں۔ ماشاءاللہ، اے تہاݙی محبت ہے۔ جانوریں دے نال ہمیشہ پیار کرݨا چاہیدے سئیں۔ ہر چیز وی ایں جہان دے اُتے کوئی شے وی ہے نا سئیں، او پیار دی بکھی ہے پئی، ٹھیک ہے نا؟ اے بھائی ہوݨی ایندے نال پیار کریندن، الحمدللہ۔ اے وی انہیں کوں پیار کریندی ہے۔ او کئی واری ایندے اُتے ہتھ پھریندن، ٹھیک ہے نا؟ اے نہ انہیں کوں کوئی تکلیف ݙیندی ہے، نہ انہیں کوں کوئی پریشانی ݙیندی ہے، ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ اے سئیں ساݙی ویڈیو بݨاوݨ دا اے مقصد ہے کہ جانوریں نال بہت زیادہ پیار کیتا ونڄے۔ Thank you so much, اللہ حافظ۔